السلام علیکم سلام د مخ کې لورو غمو بیره پس خزه وغم دا ډوډۍ پس چې پروتو خوري ابھی بجائے گا نا مزہ نہیں آ رہا ہے حیران شم چ او جاڑم او کو او خاندم اے جی زندگی خیا او تفخی حرامی وای جی سب وای لغاری جی نمور او یہ جل حرامی او خاندا چ او جاڑم او کو او خاندم ماتی غیر اسلامی ما با دی منافقینو پسی سخم نویل خب بیگای چه زمان دی سپینگیری قاید کما بیزتی کلی دنه زمان زرد درد کهی دیماغ نورتا کار نکهی پر او زمان دیماغ دالان دی ورچل با دیم دیلشی نسری بچیا بیده بیدی ما فی نه لکه تاسو صرف اور صرف دو گورا ده حافظ عبدالله صاحب بپارسی دی کلی دی وی موردار نشو بل چکم جا کری کری دی وی میں سمجھتا شاید یہ کتا مر گیا وی دا لسنگا بمو چی یو حمدللہ جنت تا ونا رساو دا حالات دی خواہ بیا وی افسوسناک خبر بولی چستان میں ہونے والی دماغ میں جو یہی کیا رہنما حافظ عبدللہ بچ نکلے خوش حادتی نصیب کے نو کفر ندے دا لگدار کے خوی بوقنشو دا حالات دیدی نورم بلها دیچی یو تخیم بڑیر تکلی صرف اور صرف دا وای مکنا چی دا تاسو دا خپل خاندان ریپریزنٹیشن کوئی چیخے خاندان ریپریزنٹیشن کوئی کیا؟ میں کیا بولا تو نے؟ ای پہلے کیا بولا؟ ریپریزنٹیشن چی تیرے جمعیت علماء اسلام خلاف بس ہو کے پنچپیریان بھئی ٹھیک ہے وہابیان بھئی ٹھیک ہے بریلیان بھئی ٹھیک ہے صحیح شولا نا مودودیان بھئی ٹھیک ہے سہیدہ نا شیعگان بھئی دبر جمعیت علماء اسلام خلاف بھی مارا بکواس مکو پلکا حسیہ دستی بچیا صحیح شو در جمعیت علماء اسلام نظریہ دا عقیدی خلاف خلق بھئی دیو بدا تسوکوئی چی پا پسکے باندے او دست نماتے گی دیو بدا تسوکوئی چی پا پسکے باندے او دست نماتے گی لکا پا شرمون رو و شرمولو پا دا خود دا سو دا دے دا دے نخو لکا یار لرکا مرد پسکے ٹاپک تیو باسا دا خودے خاطر تو گورا داستا سر خوان نکائی نو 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 دا ویڈیو جو سمع دا کی ڈیر ٹائگر گو رہی پوری ور شیئر کے دے بچھو خالی جمع رو علا سو گجب بیجتی ہے